بىز بۈگۈن مانا نىلقىنىڭ يايلاقلىرىغا كەلدۇق. تۈنۈگۈن كۈنلۈكتە دوكۇ گۇڭلۇدىن چارماغا كەلدۇق. چارمادىن ناراتقا كىرمىدۇق. ناراتنىڭكى ئۆزىنىڭكى ئىشىكتىن كىرگەندە كىرىش بېلىتى بار، ئۇنىڭدىن كېيىن چۈجەنچىنىڭ بېلەتلىرى بار دېگەندەك. شۇڭلاشقا بىز ئىيە كىرمەيلا ئۇدۇل نىلقىنىڭ تامبۇلا يايلىقىغا كەلدۇق. تامبۇلا يايلاقلىرىغا كەلسەڭلار دوستلار، مايەنىڭكى مەنزىرىسىمۇ ناراتنىڭ مەنزىرىسىدىن ئازراقمۇ قېلىشمايدىكەن. ئۇنىڭدىن باشقا مايەنىڭكى ئىستېمال سەۋىيەسى ئۇنچىلىك بەك يۇقىرى ئەمەس. مەسىلەن، ئاخشام بىز ياتقان ئۆيىمىز پەقەت 150 كوي، ئۇنىڭدىن كېيىن تاماقلىرىنىڭ تەمىمۇ شۇنچىلىك ياخشى. ئۇنىڭدىن باشقا مەنزىرىسىمۇ شۇنچىلىك گۈزەل. ئۇنىڭدىن باشقا دەيدىغان يەنە بىر گېپىم، مۇشۇ ئاتقا 1 سائەت مىنسەڭلار پەقەت ۋە پەقەت 80 كويلا پۇل ئالىدىكەن. شۇڭلاشقا ئىچى مۇشۇ ئىچىدىكى مەنزىرىلەرگە، قارىغايلىقلارغا، تاغنىڭ چوققىلىرىغا چىقىپ كېلەلەيدىكەنسىلەر. ئەمدى دېمەكچى بولغىنىمىز بۇ يەردە بەك زىيادە چىقىم قىلمايسىلەر دېمەكچى. شۇڭلاشقا ئالدى بىلەن مۇشۇ دوكۇ گۇڭلۇدىن كىرمەكچى بولغانلار بولسا، ئىشىكتىن كىرگەن ۋاقتىدا چارماغا كىرىپ، دوكۇدىن، چارمادىن ناراتقا ئۆتمەي، مۇشۇ نىلقىنىڭكى تامبۇلا يايلاقلىرىغا كەپ كۆرۈپ كەتسەڭلار بولىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئەگەردە لازىم بولغانلارغا ئاستىغا ئۆيلەرنىڭكى تېلېفون نومۇرلىرىنى، ئانىڭدىن كېيىن ماشۇ يەردىكى ئارامگاھلارنىڭ تېلېفون نومۇرلىرىنى كىرگۈزۈپ قويىمىز. شۇ ئارقىلىق بولسۇن شۇ ساڭا قاۋالغاندىن كېيىن ماشۇ يەرگە كەپ ئىزدەپ سوراپ كەپ ياتساڭلار بولىدىكەن جۇمۇ. ئەمسە كېلەركى قېتىملىق سەپىرىمىز يەنە قاياققا بولىدۇ؟ بىزنى گۇەنجۇ قىلىۋېلىشنى قەتئىي ئۇنتۇپ قالماڭلار.